التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ فی کل ساعۃ بمرصاد اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرجہم۔ آمین دی زحمت ضرور کرو، ڈھیر سارے بیٹھے۔ یا مولتی یا سیدہ فاطمۃ الزہرا اویسی، یا مولتی یا سیدہ فاطمہ۔ اپݨے اپݨے ٹرے دی قبولیت واسطے صلوات، بلند آواز۔ بسم اللہ، ماشاءاللہ، کافی اجتماع ہے، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، کوشش کرو مل کے تلاوت فرماؤ۔ اڄے کجھ بندے عبادت وچ شامل نہیں ہوئے، کائنات وچ واحد عبادت ہے جیندے وچ وحدہ لا شریک اللہ بھی شریک ہے، مل کے تلاوت فرماؤ۔ اللہم صل علی محمد۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ خالق دا نام بلند ہے، بلند آواز نال اچاؤ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ، سارے رسول دے کلمہ پڑھدے ہو۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ، نعرہ حیدری۔ اگر تھکے نہ بیٹھے ہو، ہتھ بلند کر کے بلند نعرہ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، دشمنان اہل بیت تے لعنت، خاندان زہرا تے صلوات، بلند آواز۔ تھوڑا جیہا ڈبل کرائے آواز۔ دعا کرداں دو جہاناں دی ملکہ بی بی تہاݙا ٹرے قبول فرماوے۔ بزرگاں بھائیاں دی سعی و محنت مالک قبول فرماوے۔ حاضری دی مجلس ہے، الحمدللہ تہاݙے چہریاں دی زیارت ہو ڳئی۔ ہاں، ڈھیر سارے عزادار بیٹھے ہو۔ اجازت ہے، میں ذکر پاک شروع کر ݙیواں گا۔ چٹیاں ݙاڑھیاں آلے بیٹھے ہو، دعا منگی کرو، شالا کہیں دے ٻال نہ رلن۔ تھوڑے بندیاں ہے کیتی ہے، ہر بندہ اولاد سیدزادہ رکھدا ہے۔ بغیر وقت ضائع کیتے تے حاضری دی مجلس ہے۔ میں آکھے دعا منگی کرو، شالا کہیں دے ٻال نہ رلن۔ سید دی ہائے نکلے تاں مجمع روسی، شالا کہیں دے ٻال نہ رلن۔ اڳلی سطر تے ہر بندہ شامل تھی ویسی، حالو تھی حال نہ رلن۔ روݨ آلے لوگو، سیݨ رقیہ دی جوڑی وانگوں شالا کہیں دے ٻال نہ رلن۔ ہائے صدقے جھولی ودھاویں، لاہور آلی ملکہ آئی ویٹھی ہے۔ بسم اللہ بابا۔ ہاں، بسم اللہ، شالا سیݨ، بسم اللہ، بسم اللہ، شالا سیݨ، میں نوکر بابا، شالا سیݨ دی جوڑی وانگوں کہیں دے ٻال نہ رلن۔ اگر بی بی شام وچ ٹر آندی ہے تاں لاہور دور کوئی نہیں۔ ساریاں توں پہلے جیڑھی مجلس وچ آندی ہے، او لاہور دی ملکہ ہے۔ بابا جی، جیڑھی ساریاں توں پہلے لٹی ہے، ساریاں بیبیاں لٹیاں کربلا اچ۔ اے او سیݨ ہے جیڑھی راہ اچ لٹیج ڳئی۔ جیں سیݨ دا وارث 9 ذی الحج کوں، صدقے بابا، صدقے بابا، 9 ذی الحج کوں بے دردی نال مارا ڳئے۔ میری سیݨ دا بڑا حصہ ہے دین وچ، بڑا حصہ ہے میری سیݨ دا۔ میری سیݨ نے وارث دا سر ݙتا ہے، چھی ٻچڑے ݙتے نے۔ بھرا دی بھائیوال اتنا بݨی جو دین بچاوݨ دی خاطر چادر ݙتی ہے۔ میرے استاد ہن دے ہک ویݨ ہے، اگر دل ہووے تاں سݨا چھوڑاں، جیڑھے بندے جھولی ودھائے۔ بابے ہن ہک سطر پڑھدے رہندن، جیڑھے مکان دے وارث بیٹھے ہو، تہاݙی توجہ میں چاہنداں۔ دریائے فرات دی کندھی ہے، حارث ملعون دے ہتھ ہن۔ میں تہاݙی سوچ کول تھوڑا پڑھݨے، لمبا سفر کرݨے۔ میں آکھیا دریائے فرات دی کندھی ہے، سیدزادہ ظالم دے ہتھ ہن۔ انج آکھاں جو تہاݙی سوہݨی عبادت ہو ویسی، چار اکھیں ہک نگاہ بݨیاں ہوئیاں۔ کہیں ویلے وݙے کوں ݙوجھا تماچا مریندا ہے، کہیں ویلے چھوٹے کوں تماچا۔ جیڑھا ظالم تریجھا تماچا مریندا پیا ہئی، وݙے شہزادے اتاں تے سر چا کے آکھیا، ہیں ظالم، مریندا جو ہیں، ساݙا جرم کیڑھا ہے؟ ہائے کر چھوڑی جیڑھی پردے چ ہے، تیری ہائے دی گواہ بݨ ونڄے۔ ہیں ظالم، مریندا جو ہیں، ساݙا جرم کیڑھا ہے؟ اے ظالم آہدے، ایں واسطے مریندا، انعام دی لالچ۔ جیڑھے ویلے انعام دا نام ہے نا بھائی جان، بانی مجلس دعا کرے، انعام دا نام ہے، سیدزادہ ہݨ پڈا چپ رہیا ہے، چھوٹا شہزادہ اڳاں تے ودھے، رو کے آہدے، ایکوں آکھ، اگر انعام دی لالچ ہے، اساں غریب گھر دے نہیں۔ ہاں ہاں، اساں جعفر طیار دے پوترے ہیں، علی دے ݙوہترے ہیں، عباس دے بھݨینجے ہیں۔ اگر انعام دی لالچ ہے، اساں غریب صدقے، صدقے، اے بڑی کربلا، جھولی ودھاوا، بسم اللہ۔ اگر پنݨ ہے، ساݙے کول تھوڑ کوئی نہیں۔ ایکوں آکھ، اساں ٻہوں وݙے گھر دے مالک ہیں۔ ݙسا کیڑھی لالچ ہے؟ اے ظالم آہدے، انعام دی لالچ۔ سید ہائے کرے، اے ظالم آہدے، انعام دی لالچ۔ سید آہدے، اگر انعام دی لالچ ہے، ساکوں زندہ ابن زیاد دے دربار چ گھن ونڄو۔ ہاں ہاں، اوندی مرضی ساکوں قتل کرے یا رہا کر ݙیوے۔ ملنگ ݙیکھے میݙو، تیکوں اپݨا انعام مل ویسی۔ اے ظالم آہدے، نامنظور ہے، چھولے لہاؤ۔ سید آہدا، ݙکھاں دیاں ویݨ میں ماواں بھیݨیں دے حصے دا پڑھݨے۔ نامنظور ہے، چھولے لہاؤ۔ چھوٹا شہزادہ اڳاں تے ودھا ہے تے چھوٹے چھوٹے ہتھ جوڑ کے آہدے، اے جیڑھی پچھلی عید گزری ہے نا، اساں ایݙے بے وارث نہیں، پچھلی عید تے ساݙے مامے، ساݙے ݙو بھیݨیں کوں چار یمنی در بݨوا ݙتے نا۔ او ظالما، او در ایݙے قیمتی ہن، تیݙے عراق دا ملک برباد تھی ونڄے، انہاں دی قیمت نال وت آباد ہو سڳدا ہے۔ جݙاں ساݙیاں بھیݨیں کوں پتہ لڳا نا جو ساݙے بھرا دراں دا وعدہ کر رہے نا، ظالم، میں یقین نال آہداں، تیکوں منگݨے نہ پوسن، او تیکوں در آپ لہا ݙیسن، انہاں بھیݨ جی بابا۔ الحمدللہ، الحمدللہ، سڄے کھٻے نہ، جھولی ودھا، تیݙے واسطے بڑے روکھا۔ صدقے بھائی، صدقے۔ جݙاں میݙیاں بھیݨیں کوں پتہ لڳا، او در آپ لہا ݙیسن، ظالما توں مالا مال تھی ویسیں، میں صدقے تھیواں۔ ظالم آہدے، نامنظور، سوہݨی عبادت ہو ڳئی ہے، دعا کر چھوڑائے، جلدی کرو، چولے لہاؤ۔ سیدزادہ، اتھاں اے حالت، اتھاں منزل سوگ تے کیڑھی حالت۔ میݙیاں عزت آلیاں ماواں تے بھیݨاں، منزل سوگ تے میݙی سیݨ دے دیرے لڳے ہن۔ اے دل اچ رکھیں، لاہور دی ملکہ تشریف فرما ہے، جھولی پھیلا تے جتنا پنݨی پن سڳدا ہے۔ زندگی دا نہیں پتہ، عید دا ݙیہاڑے چاچو، میݙی سیݨ ݙوہیں دھیاں کوں سݙے، پیشانی تے بوسہ ݙے کے آہدی، لڳیاں ونڄو، اڄ عید دا ݙیہاڑا ہے، مامے کوں عید مبارک ݙیو۔ میݙیاں دھیاں یاد رکھائے، ماما یمنی چادراں ݙیوے نہ گھنائے، یمنی در ݙیوے نہ گھنائے، ہتھ جوڑ کے آکھائے، ماما اکبر اصغر دا واسطہ ہے، آمنہ دے لال، ساکوں جوڑے ملا، ماما ساکوں بھراواں واسطے بڑی مونجھ ہے۔ روݨ والے عزادارو، بالے دے قدم چا کے مامے دے کول آئے نا، آواز آندی، ماما عید مبارک ہووے۔ آواز آندی، میݙیاں دھیاں عید مبارک دے بدلے یمنی چادراں منگا ݙیواں، یمنی در منگا ݙیواں؟ آہدی، نہ نہ ماما، منت لا، نہ در منگدے ہیں، نہ چادراں منگدے ہیں۔ جیݙے اکبر اصغر دا صدقہ ساکوں جوڑے ملا، ماما ساکوں بھراواں دی مونجھ کھا ڳئی ہے۔ آواز آندی، میݙے دھیاں، جے تہاکوں بھرا ملاواں، میݙی بھیݨ دا کیا حال ہے؟ اللہ دے ناں تے ݙساؤ، میݙی بھیݨ عید کیتی ہے یا کائنا؟ سیدزادہ مٹھے تے ٻہہ ڳئے نا، مامے دے ڳل اچ ٻانہیں پا کے آہدے نا، کیا عید ہوندی ہے او بے وارثاں دی؟ اے ماما نے کافی سال جے پھر سڳدا ہے۔ او ساݙے سوہݨے لڳدے ہو، ماتم کرو، سوہݨے لڳدے ہو، بسم اللہ۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، بسم اللہ، میں صدقے ہوواں۔ مامے دے قدماں تے ہتھ لا کے آہدے نا، کیا عید ہوندی او بے وارثاں دی؟ اے ماما نے کافی سال جے پھر سڳدا ہے، او ساݙے خیمے جلاوا، ساݙے ماں دا بچا، محلے ودے چمدے جھولے۔ اچھا، اچھا، اتنا میں چاہندا ہم، اتنا بھائی جان میں چاہندا ہم، جتنا عبادت ہو ڳئی ہے۔ رو کے آہدن ماما، ودے چمدے جھولے، ہائے او پتراں دے، او کݙاں لیندی، ہائے میرا اللہ، او ودے چمدے جھولے۔ اچھا بابا، ݙیندے اجازت، سوہݨے مکھاݨی رل ہن۔ ہاں، جیڑھے حیران ٻیٹھے ہن، انہاں دا اپݨا مقدر ہے۔ ہاں، جیڑھے لاہور والی بی بی توں پھرݨ آئے ہو، بھائی جان، تھوڑی آواز ݙیوے۔ آواز آندے میݙیاں دھیاں، تہاݙے بھراواں دی اوکھی حالت ہے۔ آواز آندے ماما، جیݙی اوکھی حالت ہے، ساکوں بھرا ملا۔ ماما، اساں تاں جے صابر امام دیاں دھیاں ہیں۔ بابا جی، میرے امام نے انگلیں دراز کیتیاں نا، جیویں جو سہݨی دی نگاہ پئی ہے، مٹی دا جھڑ پئے نا، جوڑے جوڑے ہتھ جوڑ کے آہدن ماما، منظر صحیح ہووے، اجازت ݙے، اساں اجڑی ماں کوں سݙݨ دی آئے، ابالے دے قدم چا کے ماں دے کول آئی ہے نا، میری سئیݨ تلیاں ٹیک کے اٹھی ہے، آواز آندے میݙیاں دھیاں روندیاں کیوں؟ ماں دو ݙیکھ کے آہدن جنہاں پتراں دیاں او تانگھاں تریاں ماں، او تیݙا ݙیکھ کے دل نہ سہندا، او اڄ اے دادا جی ہے، او جو لا ݙیکھدا سئے، اتے حال ݙوہیں پتراں دا مٹی دا جھڑ پئے نا، ڳل اچ ٻاہیں پا کے آہدن پائے ترٹدے نوار۔ سوہݨی عبادت ہو ڳئی ہے۔ ماں دے ڳل اچ ٻاہیں پا کے آہدن پائے ترٹدے نوار۔ او ساݙے بھائیاں دے۔ جیڑھا میں ہݨ سیدی والے دے پڑھ کے آیا، تہاݙے حوالے کراں۔ حوالے جا قدم چا کے معافی ݙیوائے میری سئیݨ۔ بھرا دے کول آ ٻیٹھی ہے۔ آواز آندے حسین، میکوں ٻچڑے ملا۔ جݙاں میرے امام نے بھیݨ کوں دھی ٻچڑے ملائے نا، میری سئیݨ ݙٹھا سیدزادہ ہی وݙے کوں تماچا مارے۔ ماں جو ہے دل برداشت نہیں کیتا۔ ظالم دو ݙیکھ کے آہدی نا، ظالم۔